سیٹھ، استا یک بلکے، دو برات۔ بلک بزگ عاجزا نزورا لوگا کپتوکا۔ براتانی توکا یکے ہوش و ماشینیا، یکے کمو چو ریسینیا، سرا بروبر نیا۔ نیم ساریں میں چو گنوکی ءَ نہ۔ گڑا ساریں براتا گو گشے، منی برات تو ہچ کار و روزگار مکن، من رواں کار و روزگارے کناں۔ او پہ وتی لاپا شوہازاں، تئی بلک ءِ واسطہ مطلب وردن و وراکے شوہازاں۔ تو اے پنچ و شش پس مئے کرا استیں، اشاں بر و چارین۔ تئی کار ہمیش انت، ہمے کار ءَ بکن بس۔ گوشتی شر انت۔ اے مرد ءَ واجہ پسان ءَ زو شو جنگل ءَ، چو کاہ و ما زیادہ نیست، چہ کنرے شوک بریں۔ پسان ہمدا لائن کو، کنر درکپگا پیش پسان گوشی کہ من درکپگاں کنر سرا، من کنر دور دیاں، نیم شمارا ورگی، نیم منی ہے او منی وارا بچائینے بلے۔ پسان تمبین گوشگائیں۔ درکپت واجہ کنرا، کنرے سس دور دا پس ورن نا۔ مثلا واہ واہ، ہم پسانی توکا یک لمپی پسے گونا مانا۔ یعنی پہ من پہ لونجانا، ایشی ءَ بزگ ہم کنراں دپ جا، یک کنرے دا لچتے۔ مرد جلا ایرت کنر نی۔ سجی مثلا پساں وارتگا نا چارتے۔ آ دے کنر سجو سپایا، یکیں پسا بزگا، می لمپی پسا یکیں منی واسطہ پش گیتکا۔ اے دگہ دروکے استیں ورگ بوتگا، اشی شیطان راب بوت۔ سجیں پساں ہلارے کو ہمے لمپی پش گیت۔ اشی تو شو لوگا برات کرا۔ برات حیرانی، یک پسے گون اتکا، پنچ و شش پس کو بیتا۔ ہاں، پس کجا؟ گوشی کہ پساں ما، منی کیسے حق جتا، ما کنر سستا دور داتا، کنر سجیں وارتگنتے، ما پساں کشتا۔ یہ پسو دے بت گپ نہ سمجھن نا۔ گوشی بس براتا کو پساں تو یل دے، ہمے یکی پسا بند۔ باندا تو چونکاں ہرا بر۔ ہرا بر چارین و آپ و ماپی لڈو بیار وڑ بکن۔ شر۔ گڑا اندگی روچ بھی مردا ہرا ارزو۔ شو جنگل ہر سکیں شیطانی ہیں نا۔ اے دیما سر بس، آ دیما سر بس، مرد طبیعت سک خراب بھی۔ گپتی ہرا مہارا کتی جپاں جپاں برتی ہمودا۔ کوانی بانے است مردم ہچ مان نے۔ بستی ہمودا ہرا را۔ داریا۔ گوشتی بان، ہر من تئی کرا بہا کتا ہو۔ منی چو زرہ من تئی کرا بہا کتا، منی زرہ بدے۔ جواب نہ دن۔ بلے ہر من بہا کتا تئی کرا۔ مرچی کہ تئی کرا زر در نیا تو مرچی جواب دے گا، زانا تئی کرا زر در نیا آیا۔ باندا حتماً منی زراں بدے۔ شو واجہ چے گوشنتے کہ لوگا براتا جست کو، ہر کجیں، چہ ہر ما بہا کو۔ سری ہر تو بہا کو، گڑا زر کجاں؟ ہر تو بہا کتا، زراں بگوش کہ زراں بدے۔ گوشی کہ منی برات، مردم چیزے بہا کن، بلکیں دیم مردم کرا زر در نیایاں۔ اشتاپ مکن، باندا من رواں، زراں تی کستیں کاراں ہو۔ شریں۔ ایندگہ روچ بی رو، ہر کجیں ہر ہمودا بستا دا شدا مرگن نا۔ چیر کپ بانے عقل دے گا۔ تو کسے زین زراں منی داشتگاں، چش کتا، آ کتا، بگر بدار کتا۔ طبیعت سک خراب بی نا۔ چست کو بلائیں ہمودا گاڑوکے، گاڑوکے زبرتے لوگ۔ زبرتے گاڑوک بیا و بلگ ہمودا کمبیا۔ مطلب بلائیں ما وقتی میں ہزانگ و مزانگ مامتے یہ پروشت اشکیں جا اشرفی ہیں اشکیں لال و مرواردیں بگر بداریں کپتاں یاقوتاں۔ اے مرد شو گوشتے من زاناں تو منا مزنیں لالچے دیگا ہے، بلے اے وڑ نہیں، من وتی کستیں حق چیزا لوٹاں۔ ہمدا چیں کشتنتے اشرفی چو حسابی کشتے بان بچار، یک، دو، سئے، چار، پنچ، شش، ہپت۔ منی حق ہمے ہپتیں نہ، من گیشیں نزیراں ہو۔ ہپتیں زرتنتے۔ ہپتیں جتنتے کتوا آپ برات کرا گوشی تو مرگ منتا مائیں غیرت مردم کشتا بیتا بزیت تی چشینا۔ حیران بی، ای گنوک انچو زر آرتا یار قیمتی کا نہیں لازمن وڑیا۔ چون آرتگاں زر؟ گوشی کہ بس منا وہیں کرا سودا جتا، بان کرا با کتگاں، زر داتگاں تو شر نہیں۔ برات شی پداں بی شو، شو، شو۔ ما بانا سر بی ہے، ہر اشیں بستا، ہر بستا، اودا نہاریں ما کمبی کسیں چوشیں پرشتا و نہاریں مٹکائی پرشتا، اشکیں اشرپی کاریں براتا دوستان چانپے ات۔ ہرار ہوں آؤ گونا۔ ہر کہ لوگا اشی دی ہریں گونے اتکا نا۔ او براتا گو کہ بیا کن، آ اودا کستیں چوشیں ہزانہ مارا دست کپتا، ما ہزانہ کے توکا چی، اے ترا آرگی بیتگاں، گوشی نا۔ من وتی حق آرتا، تو ظلم کنگا ئے۔ تو ناانصافی کتا۔ ہاں۔ تو کسیں دزی کتگاں۔ گوشی بابا تو گنوکے، اودا کس نے، اودا اشکیں بانے۔ گوشی نا، من سودا جتا، تو کسیں منی سودا خراب کتا، سودا پروشتا منی۔ ہاں۔ ترا من کسیں راہ روانگو۔ نی وجہ نی چون کنی شو قاضی کرا۔ قاضی، منی براتا دزی کتا، منی براتا گرفتار کن۔ او سپاہیاں را دے، منی براتا چی کتا، گوشی چو چو، مطلب، ارے من سودا جتا، او اے وڑا، اے وڑا۔ قاضی ہم زانت، اے مطلب شریں مردے نے، سرا برابریں مردے نے۔ قاضی آ گو باندا بیا، دو سہ روچا مطلب ہمیڈا لوٹائیں، ایشی طبیعت خراب بی نا۔ گوشتی قاضی تو منی فیصلہ کنگا نہ نا؟ گوشتی نا، گوشتی مطلب راہ روانگو قاضی۔ شپ بی شو ایک کریں بلائیں اودا کارچے کشے نا۔ شو وجہ شپ نیما قاضی سرا رسست۔ قاضی سر وجہ برتے۔ قاضی سر برے آؤ۔ چینا وتی تحت کشا ہمودا ایر کو۔ وپت ہمے تا برات شپا ٹیمے چو آجتی آ گتکا پاد برات نہ خبر یہ۔ مئے علاقہ قاضی سرگی شے برتش قلندر جتن نہیں گنوکارا۔ ہاں۔ گڑا وجہ ہمے براتا دے دے سرار چسکو بو جاگہ دپنائیں۔ ہما مرنڈی پس نہیں، ہما سرار برے آو ہمے دا ایر کو۔ صبح بی بھئی قاضی سرگ برگ بیتا، ملکا ڈاو شور بو، کوکار بی انگو آنگو۔ گڑا اے مردا کسیں دعویٰ کو کہ من قاضی سر برتا، مخلوق بی رتکاں اتکاں، یا اے مردا قاضی سر نہ برتا، ایشی پسی سرے برتا ہو۔ پکا اے مرد گنوکے، شی گپ گوشدارگ نبی۔ خیر اے مسئلہ رپا دپا بی۔ نی پش کپتگیں بزگیں بلکیں نہ براتا، آدگہ کار تو کتگاں۔ تو پاس ہر درست سنبھالت تو چکو بلکا چار دل گوش کہ دگہ جاگہ مروتی کار ہمیشیں۔ ہاں۔ گڑا بلکا بزگا دیریں جام مان نششتا تو کمو آپ گرم کام دے منجلی تہا بلکے جانا شود و بلک سر مرام۔ مطلب رند شوقاں بلکا پلگار، بلکا صاف کا۔ شریں۔ شی وجہ نہاری منجلی ہمدا پر کو چیرے دا دار، دار سرا دار، دار سرا دار، آپ لڑ لڑے چیرے نا۔ دار مان کنا کو لڑدا، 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 آپ نی کجا دست جنگ نہ من ایشی وجہ ہمدا گدی زو منجلارا چسکو بلکار آو ہمدا روتا با پر ریت کن بلکار بلک آپانی پر ریچگا کو بی پلڑ یا بندہ بلک بس کہ ساہ درات نا، ساہ درات۔ ارے بلک تو اچ نہ وشے، بلک کار نی گرنی، بلک گراں کو بو، بلک کار سر مری رستاں، بلک مطلب چو بانورانی وڑا سمے لوگ تو کنے برات ات۔ ہاں تو بلک جانشش، بلک ہے، او جانشش برابر کو۔ گڑا بلک کو جانشی، بلک مرچی بانوری۔ بلک تو بانوری نشتا، سالوں کی ودارا ہے نا۔ ہاں۔ انگو آنگو یہ شو دا پوتت، او، یہ مردا بلک پوست جتا، گرمیں آپاں بلک تباہ کتا۔ ہاں۔ گڑا ہمیں وڑا یہ مردا بلک وتی کش۔ گوازیں۔ او گوازیں۔